اللہ رب العزت فرمائتا کہ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے مؤمناں، روچگ فرض کنگ بیتا شمے سرا، ہنچو کہ شمارا چہ پیسر مردمانی سرا فرض کنگ بیتا، تاں شما پرہیزگار ببے۔ اللہ رب العزت ہم فرمائتا کہ فمن شہد منکم الشہر فلیصمہ۔ ہر یکے ہست و سلامت بی و موجود بی و مسافر نبی و ماہ رمضان داخل بی، آ گڑا روچگ بہ بیتیں۔ و رسول صلی اللہ علیہ وسلم حدیث ہم اتکا کہ بنی الاسلام علی خمس، کہ اسلام جوڑ کنگ بیتا پنچ چیز سرا۔ اشاں چہ رسول صلی اللہ علیہ وسلم ذکر کتا و صوم رمضان۔ و علماء کرام ہم فرمائتا کہ اے اجماع ایں کہ رمضان روچگی واجبیں۔ اے چیزا ہچ خلاف نیستیں کہ من المعلوم من الدین بالضرورہ، کہ دین تہا اے ظاہریں گپے، اے چیز توکا خلاف نیستیں۔ و روچگی من عزیزاں فرض کنگ بیتا دومی سالا ہجرت ءَ، و رسول صلی اللہ علیہ وسلم نہ رمضان روچگ بیتا رسول صلی اللہ علیہ وسلم۔ گڑا ہر یکے روچگیا الگ دنتیں، اشی حکم چی ایں؟ اولی مردم ہمشی کہ آ اشی واجبی ءَ نہ منیتیں، آ نہ منی کہ اے چیز واجبیں، و ہمے دلیل ما شما دیما ذکر کتا۔ گڑا اگاں آئی نہ منی کہ اے چیز واجبیں، آئی اعتقاد توکا اے چیز نبی کہ رمضان روچگی واجبیں، آ اسلام خارج بی۔ توبہ نعوذ باللہ، آ اسلام خارج بی کہ آئی اسلام یک رکنے نہ منی۔ بلے ہر یکے منی کہ اے روچگی واجب انسان سرا، مسلمان سرا، بالغ سرا، اے روچگی واجبیں۔ پدا شروطا ما شما انشاءاللہ شما دیما ذکر کنیں۔ روچگی واجبیں، بلے آ روچگ نبی، گڑا آئی حکم چی ایں؟ آ بلاہیں خطرناکیں چیزے تہا ایں۔ بلاہیں کبیرہ گناہ تہا ایں۔ چمیکہ آئی اسلام یک رکنے سرا نشو، یک رکنے نہ سنبھالتے اسلام ءِ، ہمچو کہ چارمی رکنے، بلے آ اسلام ءَ چہ خارج نبی۔